الشديد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان بسم الله الرحمن الرحيم لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله بسم الله الرحمن الرحيم وقال نبي صلى الله عليه وسلم شهر أوله رحمة وأوسطه مغفرة وآخره إتقم من النار أو كما قال عليه الصلاة والسلام اے میرے مولا میری نظر میں تو ہی تو ہو تو ہی تو اے میرے مولا میری نظر میں تو ہی تو ہو تو ہی تو سب تو ہو باہر دل کے اندر تو ہی تو ہو تو ہی تو قلب تپا میں دیدہ تر میں تو ہی تو ہو تو ہی تو میرے لیے تو بحر و بر میں تو ہی تو ہو تو ہی تو جان سے بھی جو مجھ کو ہے پیارا تو ہے تو ہاں تو ہے تو جس کے لیے سب کچھ گوارا تو ہے تو ہاں تو ہے تو دونوں جہاں میں میرا سہارا تو ہے تو ہاں تو ہے تو میری ناؤں کا کھیوت مہارا تو ہے تو ہاں تو ہے تو اپنی رضا میں مجھ کو مٹا دے اے میرے اللہ اے میرے اللہ کرتے فنا سب میرے ارادے اے میرے اللہ اے میرے اللہ جام محبت اپنا پلا دے اے میرے اللہ اے میرے اللہ اپنا بنا لے اپنا بنا لے اے میرے اللہ اے میرے